ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، رمضان المبارک دا اڄ دا جمعۃ المبارک دا اے ݙوجھا خطبہ جمعہ ہے، جس دے اندر میں قرآن کریم دی ہک آیت کریمہ دا حصہ تساں احباب دے سامݨے تلاوت کرݨ دی سعادت حاصل کیتی ہم۔ دعا ہے اللہ تعالیٰ ایں تھوڑے وقت اچ ڈھیر ساریاں باتاں اور بامقصد باتاں اللہ تعالیٰ کراوݨ دی، سمجھݨ دی، سمجھاوݨ دی اور عمل کرݨ دی توفیق بخشے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث ہے، آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جعل اللہ الرحمۃ 100 جزء، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے 100 حصے ہن، 100 جز ہن، 100 دروازے ہن۔ رمضان المبارک دے مہینے اچ اللہ تبارک و تعالیٰ دی رحمت دا بڑا گہرا تعلق ہے۔ رمضان اور رحمت الہی، انہاں دا آپس اچ بڑا گہرا تعلق ہے۔ اگر رمضان دیاں اداواں، رمضان دے احکامات، رمضان دے مسائل اور رمضان دے وچ جاری کردہ اللہ تعالیٰ دے احکامات تے غور کیتا ونڄے تے رمضان المبارک دی ہک ہک گھڑی رحمت الہی دا ثبوت ہے۔ رمضان المبارک دا ہک ہک لحظہ رحمت الہی دا ثبوت ہے۔ رمضان دی آمد رحمت الہی ہے۔ رمضان دی سحری، اے اللہ دی رحمت ہے۔ رمضان دی افطاری، اے اللہ تعالیٰ دی رحمت ہے۔ رمضان اچ قرآن کریم دی تلاوت دا 70 گنا ثواب دا ملݨا، اے اللہ دی رحمت ہے۔ رمضان اچ قیام اللیل دے بدلے گناہواں دی بخشش دا اعلان، اے اللہ دی رحمت ہے۔ رمضان اچ روزے دے احترام اور تکریم دے بدلے اللہ تبارک و تعالیٰ دی ملاقات اور دیدار الہی دا اعلان، اے رحمت الہی ہے۔ رمضان اچ صدقہ و خیرات دے بدلے 70 گنا اجر دا ملݨا، اے رحمت الہی ہے۔ رمضان اچ سخاوت دا حکم اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ رمضان اچ اعتکاف اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ رمضان دی آمد تے جہنم دے دروازیاں دا بند کرݨا یقیناً اے اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ رمضان اچ اللہ تعالیٰ دی طرفوں جنت دے سارے دروازیاں دا کھلاوݨا، اے یقیناً اللہ دی رحمت ہے۔ رمضان رحمت دے ٻاہر نہیں، اور رحمت رمضان نال جڑی ہوئی ہے۔ اے رحمت ہے کیا؟ رحمت دا تعارف کیا ہے؟ رحمت آہدے کیکوں ہن؟ نبی کریم علیہ السلام نے رحمت سمجھائی ہے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، جیڑھے ویلے آسمان توں رمضان دی آمد تھیوے زمین تے، اللہ تعالیٰ رحمت دے دروازے کھول ݙیندے۔ اے پہلی بات اور پہلا اعلان ہے۔ اے پہلا اعلان آخر ہے کیا؟ اڄ دے خطبہ جمعہ اچ اساں قرآن و حدیث دے دلائل دی روشنی اچ میں سمجھاوݨ دی کوشش کریساں، تساں نے سمجھݨ دی کوشش کرݨی ہے۔ اڄ دے جمعے اچ اساں صرف ہک بات سمجھݨی ہے کہ اللہ دی رحمت کیا ہوندی ہے، اللہ دی رحمت دی وسعت کیا ہے، اللہ دی رحمت دا حدود اربع کتنا ہے، اللہ دی رحمت دا تعارف کیا ہے، اور اللہ دی رحمت کے تک گھیرا کیتی ہوئی ہے، اور اللہ دی رحمت دا نتیجہ کیا ہے، اور رحمت دے مستحق کون ہن، رحمت توں محروم کون ہن۔ بس ایہا ہک بات اگر تہاݙے سارے ذہن اچ ٻہہ ڳئی، آ ڳئی، تے انشاءاللہ کوئی بندہ اللہ تبارک و تعالیٰ دی رحمت کے محروم نہ تھیسی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دی حدیث سمجھو، اے تمہیدی باتاں سمجھو، اے ابتدائی باتاں سمجھو۔ آپ نے فرمایا، اللہ دی رحمت دے 100 حصے ہن۔ فامسک عندہ 99 جزءا، 99 حصے اللہ نے اپݨے کے رکھے ہوئے ہن، اور زمین دے اتے اللہ نے ہک حصہ نازل کیتا ہویا ہے۔ آسمان دے تلے، زمین دے اتے ایں وقت جیڑھی رحمت نرمی موجود ہے، اے اللہ دی رحمت دے حصے وچوں ہک حصہ ہے۔ ایں وقت زمین تے جیڑھی شفقت موجود ہے، اے اللہ دی رحمت دے حصے وچوں ہک حصہ ہے۔ ایں وقت ماں باپ اور اولاد دی باہمی جیڑھی آپس وچ محبت تے شفقت ہے، اے رحمت الہی دے ہک حصے دا نتیجہ ہے۔ ایں وقت زمین دے اتے خاوند بیوی دے تعلق دی جیڑھی پیار دی لہر ہے، اے اللہ دی رحمت دے حصے وچوں ہک حصہ ہے۔ 99 حصے اللہ دی بارگاہ اچ ہن۔ جیڑھے ویلے محرم دا مہینہ آوے، ودھانوے حصے بند۔ صفر دا مہینہ آوے، ودھانوے حصے بند۔ ربیع الاول دا مہینہ آوے، ننانوے حصے بند۔ ربیع الثانی اچ بند، جمادی الاول اچ بند، جمادی الثانی بند، رجب اچ بند، شعبان اچ بند، شوال اچ بند، ذوالقعدہ اچ بند، ذوالحج اچ بند۔ جیڑھے ویلے ماہ رمضان دی آمد ہووے، فتحت ابواب الرحمۃ، اللہ فرمیندے، فرشتیو، میݙی رحمت دے 100 دے 100 دروازے کھول ݙیو۔ رحمت دے 100 دروازے۔ اور اڳلی بات ذرا سݨسو رحمت دے متعلق۔ حدیث پاک اچ آندے، اللہ دا غصہ وی ہے، اللہ دا غصہ وی ہے۔ اے زمین دا کمبݨا، اے غصے دا نتیجہ ہے۔ اے سیلاب دے ریلیاں دا آوݨا، اے رب دے غصے دا نتیجہ ہے۔ اے ساݙی آپس دی کھاپت، اے اللہ دے غصے دا نتیجہ ہے۔ اے پکیاں فصلیں دے اتے تیز تند اندھاریاں دا، طوفانی ہوائیں دا آوݨا، اے رب دے غصے دا نتیجہ ہے۔ اور سارے جھڳڑے، تنازعے، اے رب دے غصے دا نتیجہ ہے۔ قتل و غارت، شراب نوشی، جوا، قمار بازی، بدکاری، بد کرداری، اے رب دے غصے دا نتیجہ ہے۔ مہنگائی دا آسماناں نال باتاں کرݨا، اے اللہ دے غصے دا نتیجہ ہے۔ اور رب دی جیڑھی جہنم ہے، اے اللہ دے غصے دا نتیجہ ہے۔ عذاب قبر، اے اللہ دے غصے دا نتیجہ ہے۔ اللہ دی رحمت وی ہے، اللہ دا غصہ وی ہے۔ ان بطش ربک لشدید، اللہ جیڑھے ویلے پکڑݨ تے آوے، غصہ کرݨ تے آوے، اپݨے نبی دے پتر کوں معاف نہیں کریندا۔ اے اللہ دا غصہ ہے۔ اللہ جیڑھے ویلے غصہ چا کرے تے پیغمبر دی بیوی کوں معاف نہیں کریندا۔ اللہ اگر غصہ چا کرے، پیغمبر دے باپ کوں معاف نہیں کریندا۔ اللہ اگر غصہ چا کرے، اپݨے پیغمبر دے چاچے کوں معاف نہیں کریندا۔ رحمت وی بے بہا ہے، اللہ دا غصہ وی ڈھیر ہے، لیکن انہیں ݙوہائیں دا آپس اچ اگر توازن کریجے، انہیں ݙوہائیں دا اگر آپس اچ تھوڑا جیہاں موازنہ کریجے، نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمائے، اللہ اعلان کریندے، ان رحمتی غلبت علی غضبی، فرمایا میرا غصہ وی ڈھیر ہے، میں قوم نوح کوں تباہ کیتا ہا، میرا غصہ ہا، قوم لوط کوں تباہ کیتا ہم، میرا غصہ ہا، اے لوگیں کوں ٹنڈا منڈا لولا لنگڑا پیدا کیتے میں، میں لوگیں کوں تباہ و برباد کراں، میرا غصہ ہے، میں لوگیں کوں بکھا ماراں، میرا غصہ ہے، لیکن میرے بندو یاد رکھائے، میرا غصہ گھٹ ہے، میں اللہ دی رحمت غصے کے زیادہ ہے۔ غصہ تھوڑا ہے، اے سارے غصے جیڑھے وی ہن، اے تھوڑے ہن، رحمت میری ٻہوں زیادہ ہے۔ ان رحمتی غلبت علی غضبی، میری رحمت ٻہوں زیادہ ہے۔ ٹھیک ہے، میں تیرے نال غصہ کیتے، اے جیڑھی اکھ ݙتی ہے میں، اے تے میری رحمت ہے، اے جیڑھی زبان ݙتی میں، اے وی رحمت ہے۔ اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ رحمت کوں ذرا تریجھے زاویے اچ سمجھو۔ میں پہلے عرض کیتی ہے، ساریاں باتاں میݙے ذمے نہیں، کجھ تہاݙے ذمے وی ہن۔ تریجھے زاویے اچ سمجھو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرمائے، اے میرے صحابہ، اللہ دی رحمت دے بغیر کہیں بندے دا ذرہ برابر وی گزارا نہیں تھی سڳدا۔ منیندے ہو اے بات؟ متفق ہو ایں بات نال؟ کہیں بندے دا، امیر ہے، غریب ہے، وݙا ہے، چھوٹا ہے، اوندا اللہ دی رحمت دے بغیر گزارا، ٻولو، گزارا۔ صحابی نے سوال چا کیتے، صحابی نے سوال چا کیتے، اللہ دے نبی، کیا تہاݙا گزارا ہی نہیں تھیندا؟ کیا تہاݙا گزارا ہی نہیں تھیندا؟ آپ نے فرمایا، ہاں، میں اللہ دے پیغمبر جو رحمت للعالمین بݨ کے آیاں، میݙا وی اللہ دی رحمت دے بغیر گزارا نہیں تھیندا۔ چوتھے زاویے اچ سمجھو اللہ دی رحمت۔ نبی علیہ السلام فرمائے، اللہ دی جنت اچ اللہ دی رحمت دے بغیر کوئی داخل تھی نہیں سڳدا۔ صحابی سوال چا کیتے، اللہ دے نبی، کیا تساں وی؟ آپ نے فرمایا، ہاں، میں وی۔ الا ان یغمدنی، اگر اللہ دی میرے نال وی رحمت نہ ہووے تے میں وی اللہ دی جنت اچ وڑ سڳدا، اللہ دی جنت اچ داخل تھی سڳدا نہیں تھی سڳدا۔ آپ نے ول صحابہ کوں مثال ݙتی کہ پہلے دور اچ نا ہک بندہ ہا جیڑھا ٻہوں نیک ہا، 500 سال تے اوندی صرف اللہ دی عبادت اچ گزری ہے عمر۔ 500 سال دی عمر اوندی اللہ دی عبادت اچ گزری ہے۔ باقی زندگی کتنا ہوسی؟ فرمایا، او مر ڳئے، آپ اللہ دی رحمت دا احاطہ پئے سمجھیندن۔ فرمایا، او مر ڳئے۔ صحابہ کرام کوں نبی علیہ السلام فرمائے، جیلے او مر ڳئے، اوندی روح اللہ دے سامݨے پیش تھئی ہے۔ اللہ پاک نے اوندے نامہ اعمال تے نظر کرم فرمائی ہے۔ اللہ نے اعلان رحمت کیتے، فرمایا، میݙے بندے کوں میݙی رحمت نال میݙی جنت دا وارث بݨا ݙے۔ کتی سال عبادت ہئی؟ میݙے بندے کوں میݙی رحمت نال میݙی جنت دا وارث بݨا ݙیو۔ حدیث دیں دا کیا فائدہ؟ 500 سال دی عبادت دا کیا فائدہ؟ 500 سال دے تیݙے آکھݨ منݨ دا کیا فائدہ؟ جے ہݨ وی اعلان کریں جو تیکوں میں اپݨی رحمت نال جنت پیا ݙینا، تے اللہ، میں ول عبادت کیوں کیتی ہے؟ ونڄݨا جݙاں جنت اچ تیݙی رحمت نال ہا، تے ول عبادت دا کیا معنی؟ نبی علیہ السلام فرمایا، اللہ فرمیسی، تیݙا سوال درست ہے، تیکوں میں جواب ݙینا۔ تیݙے ذریعے ٻہوں سارے لوگیں دا دماغ ٹھیک تھیسی، تیݙے جواب دے ذریعے ٻہوں ساری دنیا مطمئن تھیسی۔ سُݨ جواب۔ جی، فرمایا، فرشتیو، ترازو چاؤ۔ ترازو آ ڳئے، ترکڑی آ ڳئی ہے۔ ترازو ترکڑی کوئی چینی گھی کائنا تولݨا ہا، اے اللہ دی شان دے مطابق ترازو قائم کیتا ڳئے۔ ترازو قائم کیتا ڳئے۔ ترازو دے ہک پاسے اوندے 500 سال دی عبادت دے رجسٹر رکھ ݙتے ڳئے۔ ٻئے پاسے کیا رکھوں؟ مݨ دا وٹا، 2 مݨ دا وٹا، 10 مݨ دا وٹا۔ انہیں 500 سال دی عبادت دے رجسٹریں کوں تولݨے، 10 کلو نال تولیجے، ہک آسمان چا کے رکھیجے، احد پہاڑ رکھیجے، ست آسمان رکھیجن، کیا کریجے؟ فرمایا، فرشتیو، انتظار نہ کرو، میں ایں 500 سال دی عبادت کرݨ والے مسلمان کوں، بندے کوں، میں ٻہوں ساریاں اپݨیاں رحمتاں ݙیچاں، ٻہوں ساریاں نعمتاں ݙیچاں بھی، ساریاں تاں نسے رکھدے، ہک رحمت جیڑھی میں ایکوں ݙتی ہم، جیندے نال آسمان دی رنگینی ݙیہدا ہا، جیندے نال پیو دے چہرے دا دیدار کریندا ہا، جیندے نال اپݨی اماں دے چہرے کوں ݙیہدا ہا، جیکوں اکھ آہدن، جیندے بغیر بندہ اندھا ہوندے، ݙو اکھاں وی نہ، ہک اکھ چا کے ذرا رکھو تے چھکو ہاں ترازو تے تولو ہاں ذرا، تے ایکوں پتہ لڳے کہ وزن عبادت اچ ہے یا وزن اللہ دی رحمت اچ ہے۔ فرشتے ترازو تولیا، ہک پاسوں 500 سال دی عبادت ہے، ٻئے پاسوں اکھ ہے۔ جیڑھے ویلے ترازو چاتا ڳئے، اے 500 سال دی عبادت والا پلڑا ایویں چویا کھڑا جیویں ککھ جتنا وزن نہ ہووے، تے اکھ آلا پاسا ایویں تلے لاتھا جیویں 14 طبق جہان دا وزن ہووے۔ ہک ادھا روزہ رکھ کے پورے محلے اچ بھا ٻالی ودے ہوندے ہیں، اتھاں 500 سال دی عبادت چوی کھڑی ہے۔ ہک حج کر کے ساریاں کوں گناہگار سمجھی ودے ہوندے ہیں، اتھاں 500 سال دی عبادت ٹنگی کھڑی ہے۔ جیڑھے ویلے معاملہ ݙٹھس، آہدے پروردگار، میکوں سمجھ آ ڳئی ہے، تیݙی رحمت شامل حال نہ ہووے تے بندہ اپݨے سجدیں تے اپݨی عبادت دی وجہ توں وی تیݙی جنت دا وارث نہیں بݨ سڳدا۔ اے تے ہݨ سمجھ آئی ہے۔ اے اللہ دی رحمت، اے میں سمجھیندا کھڑاں اللہ دی رحمت۔ اللہ پاک نے فرمایا، میری رحمت ہے جیڑھی رحمت دے نال ݙیہدا ودئیں، اے میری رحمت ہے جیڑھی رحمت دے نال سݨدا ودئیں، اے میری رحمت ہے جیڑھی رحمت دے نال الیندا ودئیں، اے میری رحمت ہے جیڑھی رحمت دے نال ہتھیں دی حرکت ودا کریندئیں تے ٻچیں دا روزی ودا کریندئیں۔ جیڑھی زمین تے وسدا ودئیں، اے زمین میری رحمت ہے۔ جیڑھے آسمان کوں چھت بݨائی ودئیں، اے آسمان میری رحمت ہے۔ رحمت سمجھو، رحمت۔ جیڑھی اولاد نال پیار کریندا ودئیں، اے اولاد میری رحمت ہے۔ اللہ فرمیندے، میری رحمت دا احاطہ نہیں کر سڳدا، میری رحمت کوں تول نہیں سڳدا۔ میری رحمت اتنا وسیع ہے، ألم نجعل الأرض مہادا والجبال أوتادا وخلقناکم أزواجا وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات ألفافا۔ جے ترجمہ کراں، انہائیں آیتیں تے ڳالھ مک ونڄݨی ہے۔ اے سارا اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ مفہوم کیا ہے انہیں آیتیں دا؟ اللہ دے زمین ݙتی ایم رحمت، آسمان ݙتے می رحمت، پہاڑ ݙتے می رحمت، دریا ݙتے می رحمت، سمندر ݙتے می رحمت، ہوا دا انتظام بݨائے میں اللہ دی رحمت ہے۔ تیݙے روزی واسطے میں سورج دا نظام بݨائے، میݙی رحمت ہے۔ تیݙے رات دے آرام واسطے رات دی تاریکی بݨائی ہے میں، میں اللہ دی رحمت ہے۔ اڳلا مقام سݨ ذرا، اللہ دی رحمت۔ ألم نجعل له عينين ولسانا وشفتين وهديناه النجدين۔ اللہ فرمیندے، میں تیکوں اے چہرہ ݙتے، اے چہرہ وی میݙی رحمت ہے۔ اڳلا مقام سݨ، يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون۔ اللہ فرمیندے، تیݙی تخلیق وی میں اللہ دی رحمت ہے۔ رب دے قرآن دا ٻیا مقام، هو الذي يصوركم في الأرحام كيف يشاء۔ ماں دے پیٹ چ تیݙا تعمیر تھیوݨا وی میں اللہ دی رحمت ہے۔ رب دے قرآن دا ٻیا مقام، اللہ پاک فرمیندے، أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت۔ اللہ پاک نے فرمائے، دنیا کائنات والیو، میݙی رحمت دے بغیر چل نہیں وے سڳدے۔ اے میݙی رحمت ہے، اے میݙی رحمت ہے۔ ساری کائنات میں اللہ دی رحمت دی محتاج ہے۔ رحمت دے بغیر انگلی نہیں کھول سڳدا، میݙی رحمت دے بغیر ہتھ نہیں گھٹ سڳدا، میݙی رحمت دے بغیر اکھ نہیں جھمکا سڳدا، میݙی رحمت دے بغیر پیر نہیں چا سڳدا، میݙی رحمت دے بغیر پیار نہیں کر سڳدا، میݙی رحمت دے بغیر زبان نہیں ہلا سڳدا، میݙی رحمت دے بغیر ٹکر نہیں کھا سڳدا، میݙی رحمت دے بغیر ساہ نہیں گھن سڳدا، میݙی رحمت دے بغیر۔ اللہ دے جیڑھے ویلے میں قرآن نازل کیتے می، قرآن دے پہلے پہلے مقدمے وچ، پہلے پہلے صفحے تے آکھے می، اے قرآن پڑھݨ آلیا، جیڑھے دیدے نال قرآن ݙیہدا ٻیٹھیں، جیڑھی زبان نال پڑھدا ٻیٹھیں، قرآن دے مالک دا تعارف وی پہلے سمجھ، پچھے قرآن پڑھیں۔ یا اللہ، تیرا کیا تعارف ہے؟ اللہ نے ایں نہیں تعارف کرایا کہ میں جنت دا مالک ہاں۔ اللہ نے ایں نہیں تعارف کرایا میں تیرا خالق ہاں۔ اللہ نے ایں نہیں تعارف کرایا میرا ناں داتا ہے۔ اللہ نے ایں نہیں تعارف کرایا میں دستگیر ہاں۔ اللہ دے پہلا پہلا مقدمہ ہے تے اللہ دا تعارف ہے، الحمدللہ رب العالمین۔ اڳوں، الرحمن الرحیم۔ ساری کائنات میں اللہ دی رحمت دے بغیر نہیں چل سڳدی۔ اللہ دے، تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ میݙے نبی وی میݙی رحمت دے محتاج ہن۔ میݙے نبی، کتھاں لکھیا کھڑے؟ قرآن پاک سݨنا چاہندے ہو؟ میرا دل آہدے اڄ چونکہ رمضان، قرآن دا بڑا تعلق ہے، اڄ تہاکوں آیتاں ڈھیر سݨاواں۔ سݨدے ہو نا؟ قرآن ہی سݨو اڄ۔ میݙے نبی وی میݙی رحمت دے بغیر نہیں چل سڳدے۔ تیکوں اپݨے زمینیں تے ناز ہے، تیکوں اپݨے مکانیں تے ناز ہے، تیکوں اپݨے عہدے تے ناز ہے۔ اللہ آہدے جیکوں میں اپݨے ہتھ نال بݨایا ہا، جیندا ناں آدم ہا، او وی رو کے 40 سال میݙے کے رحمت پندا رہ ڳئے۔ آہدا رہ ڳئے، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا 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 لنکونن من الخاسرین۔ میݙی رحمت دے بغیر گزارا نہیں۔ 950 سال میں اللہ دی توحید سݨاوݨ والا پیغمبر، جیندا ناں حضرت نوح ہے، او وی میں اللہ دی رحمت دا محتاج ہاں۔ ہک واری جھولی پھیلا کے ٻیٹھا آہدا، رب انی اعوذ بک ان اسألک ما لیس لی بہ علم والا تغفر لی وترحمنی اکن من الخاسرین۔ اللہ فرمیندے، تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ حضرت یعقوب علیہ السلام وی میݙے کے رحمت ٻیٹھا منگدا۔ فاللہ خیر حافظا وہو ارحم الراحمین۔ اللہ آہدے، تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ حضرت یوسف جیڑھے ویلے مصر دا بادشاہ بݨیا کھڑا، ول وی میں اللہ دی رحمت منگدا کھڑا۔ قال لا تثریب علیکم الیوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین۔ تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ جیڑھے سلیمان نبی کوں میں تخت ݙتا ہا اوں دور اچ، جیڑھے تخت تے ٻہہ کے آسماناں دی سیر کریندا، او نبی وی میݙے کے رحمت دے بغیر تخت تے نہ ٻہندا۔ جیڑھے ویلے کویلیاں دی آواز سݨی اس، فوراً میݙے سامݨے جھولی چا پھیلائی اس، میݙے کے میݙی رحمت دا سوال چا کیتے سی۔ مرکز توحید آوݨ آلے ہو، اللہ دی رحمت کوں سمجھو۔ اللہ دی رحمت دے بغیر نبییں دا وی گزارا نہیں ہوندا۔ حضرت سلیمان نبی کھڑے آہدے ہن، رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک، وادخلنی برحمتک، وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ اللہ فرمیندے، اصحاب کہف تساں سݨدے ہوسو، او میں اللہ دے ولی ہن، جیڑھے ویلے سمدے ہن تھپکیاں میں ݙیندا ہم، لیکن او وی میݙی رحمت دے بغیر گزارا نہیں ہویا۔ جیڑھے ویلے غار اچ ڳئن، میݙے کے رحمت دا سوال پئے کریندے ہن، ربنا آتنا من لدنک رحمۃ وہیئ لنا من امرنا رشدا۔ اللہ فرمیندے، 4-5 ایکڑ دے مالک ہو، قرآن اچ پڑھو، ہک بادشاہ گزرے جیندا ناں ذوالقرنین آ، جیندی دنیا دے ہک کونے کے بادشاہت شروع ہوندی ہئی تے دنیا دے ݙوجھے کونے تک بادشاہت ویندی ہئی۔ جیڑھے ویلے اوں ذوالقرنین نے لمبی چوڑی دیوار بݨائی ہئی، جیکوں دیوار، وݙی دیوار جیڑھی ݙو پہاڑیں دے درمیان ہئی، جیکوں روز یاجوج ماجوج چٹیندن تے ختم کر ٻہندن، تاں سویر تھیندی ہے، وت دیوار جڑی کھڑی ہوندی ہے۔ اللہ فرمیندے، کروڑاں پتی آ، ایں ورگا بادشاہ دنیا اچ نہیں آیا، جیندا ناں ذوالقرنین آ، جیندا واقعہ سورۃ کہف اچ موجود ہے۔ اللہ فرمیندے، اے جیݙا وݙا بادشاہ، اے وی جیڑھے ویلے دیوار بݨائی کھڑا، وت وی ساݙے کے جھولی پھیلا کے ساݙی رحمت دی دعا کھڑا کریندا۔ ہذا رحمۃ۔ رحمۃ من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا وکان وعد ربی حقا۔ اللہ کریم فرمیندے، تساں کیڑھے کھیت دے مالی ہو؟ آدم نبی دا گزارا نہیں ہویا، سلیمان نبی دا گزارا نہیں ہویا، یعقوب نبی دا گزارا نہیں ہویا، یوسف نبی دا گزارا نہیں ہویا۔ نبییں دا سردار نبی، آمنہ دا لال نبی، عبداللہ دا چن نبی، شفیع المذنبین نبی، رحمت للعالمین نبی، جیندا اٹھݨا وی رحمت بݨائم، جیندا ٻہݨ وی رحمت بݨائم، جیندا ݙیکھݨ وی رحمت بݨائم، جیڑھا رحمت دا مجسمہ، رحمت دا پیکر آ، جیکوں دنیا رحمت للعالمین نال یاد کریندی ہے۔ اللہ فرمیندے، تہاݙے نبی دا گزارا وی رحمت دے بغیر کائنا ہوندا۔ آمنہ دا لال ہے، اللہ دا پیغمبر ہے، اللہ کے دعا ٻیٹھا کریندے، رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفۃ عین واصلح لی شأنی کلہ لا الہ الا انت۔ اللہ دے نبی پیغمبر کائنات ٻیٹھے آہدن، اللہ میݙی اکھ وی اگر جھمکسی تے تیݙی رحمت دے نال۔ اللہ فرمیندے، نبی میݙے کے رحمت منگدے رہ ڳئے، بادشاہ میݙے کے رحمت منگدے رہ ڳئے، اصحاب کہف میݙے کے رحمت منگدے رہ ڳئے، ساری دنیا میݙے کے رحمت منگدی رہ ڳئی ہے، حتیٰ کہ جیندے دل اچ ایمان دی رتی ہووے، اللہ آہدے میں گواہی ݙینداں، ایمان آلے دی ٻولی کیا ہوندی ہے؟ ہر ویلے ایمان آلا ٹرجیں پھرجیں اڑجیں ٻانجیں آہدا ودا ہوندے، ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین۔ یا اللہ، تیݙی رحمت ہے کتنا؟ اللہ دے پاک پیغمبر نے اپݨی امت کوں اللہ دی رحمت سمجھائی ہے۔ تساں وی سمجھو، آپ دے سامݨے ایویں ہک عورت بھڄدی ویندی ہئی، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، بوچھݨ تے چادر اوندے سر توں ڈھٹھا ودا۔ حدیث اچ آندے اوندی چھاتی کنے دودھ دے قطرے ودے ڈھاندے ہن۔ بولی تھئی ودی ہئی، پاڳل تھئی ودی ہئی، سپیٹ مار مار کے بھڄدی ودی ہئی۔ اللہ دے نبی فرمائے، صحابہ، عورت ݙیہدے پئے ہو، نہیں پئی ݙیہدی جو سڄے کھٻے کون ٻیٹھا ہویا ہے؟ جی اللہ دے نبی، ݙیہدے ٻیٹھے ہیں، حیران وی تھئے ٻیٹھے ہیں، پتہ نہیں ایکوں کیڑھی تکلیف ہے۔ آپ نے فرمایا، ایندا ٻال گم تھی ڳئے، اے اپݨے ٻال دی یاد اچ۔ ایکوں ماء آہدن، ایکوں ماء آہدن۔ میں ماء دا وزن کیڑھا ݙساواں؟ ٻال اکھیں تے اوڈھر اے، پریشانی کے چھاتی کولوں دودھ کھڑا نکلدے، ایکوں ماء آہدن۔ ٻال اکھیں کے اوڈھر اے، چادر تے دوپٹے دی پرواہ نہیں تھئی، ایکوں ماء آہدن۔ اے ماء ہے۔ ساری رات جیڑھا رشتہ آپ بکھا سمے، ٻچیں کوں رڄا کے راضی راہوے، ایکوں ماء آہدن۔ ساری دنیا اچ تیݙی میݙی فکر کرݨ والا جیڑھا رشتہ ہے، اوکوں ماء آہدن۔ اے ماء ہے۔ اللہ دے نبی فرمائے، ایکوں ٻال دا درد پریشان کیتی ودے۔ صحابہ بڑے حیران ہوئے۔ اللہ دے نبی، اڄ پتہ لڳے کیا ماء اپݨے ٻچیں دے نال اتنا پیار کریندی ہے۔ میرے نبی سئیں مسکرا پئے۔ آپ نے فرمایا، ماواں اولاد واسطے نعمت ہوندیاں راہندین۔ جیڑھی بات اڳلی میرے نبی نے کیتی ہے، او ڳنڈھ ٻدھو۔ آپ نے فرمایا، حیران تھئے ٻیٹھے ہو، حیران تھئے ٻیٹھے ہو۔ ماء دا پیار اپݨے ٻال نال ݙیکھ کے تہاݙیاں اکھیں متھے نال رلدیاں پئن۔ آؤ تہاکوں ہک ٻئی رحمت ݙساواں۔ اللہ دے نبی کیڑھی؟ آپ نے فرمائے، اے ہک حصہ رحمت دا ایویں، جیڑھا رحمت دا حصہ ماں دی چھاتی کے دودھ کھڑا ضائع کرویندے۔ اے ہک حصہ رحمت دا ایویں، جیڑھا رحمت دا حصہ ماں دے اکھیں کوں متھے نال رلائی ودے۔ اے ہک حصہ رحمت دا ہے، جیڑھے رحمت دے حصے دی وجہ توں ایں اماں کوں اپݨی چادر دا پتہ نہیں۔ آؤ میرے صحابہ، میں تہاکوں اپݨے پروردگار دی رحمت ݙساواں۔ ایں ماں کے 99 تے 99 حصے زیادہ بندے دے نال عرشاں والا رب رحمت کریندے۔ اے رحمت ہے، اے رحمت ہے۔ سݨدے ہوسو، 70 ماواں کے زیادہ پیار کریندے اللہ۔ میں متفق کائنی ایں جملے نال۔ تساں پڑھے لکھے ہو، 70 دی کیا مجال، 70,000، 70 لکھ، 70 کروڑ، کائنا۔ ساری کائنات دیاں ماواں کٹھیاں کر، جملہ تیکوں ݙیندا پیاں پلے پا۔ دنیا کائنات دے ماویں دا جتھاں پیار مکدا پیا ہووے، اتھوں میݙے رحمان رب دے پیار دی ابتدا پئی تھیندی ہوندی ہے۔ اے اللہ دی رحمت ہے، اے اللہ دی رحمت ہے۔ اللہ ماں کے وی زیادہ پیار کریندے۔ ہک ٻئی بات وی غور نال سݨ، رمضان وچ وی تیکوں اللہ دی رحمت نہ ݙساواں تے کݙاں ݙساواں؟ صحت وی اللہ دی رحمت دا نتیجہ ہے، ساݙیاں دکاناں وی اللہ دی رحمت دا نتیجہ ہن، ساݙا روزی روٹی وی اللہ دی رحمت دا نتیجہ ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دی رحمت بے بہا ہے۔ ہک ٻئی بات وی سݨ، اللہ دے پاک پیغمبر دا حجرہ ہے، حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا ٻیٹھے ہوئے ہن۔ تے کہیں آ کے دروازے کوں دستک ݙتی ہے۔ اماں جان نے ٻاہر ونڄ کے پتہ کیتے کون ہے۔ ہک عورت کھڑی ہوئی ہئی، اوندے نال ݙو ٻال ہن، ہک دھی اوندے سڄے پاسے ہئی، ٻئی دھی اوندے کھٻے پاسے ہئی، ݙوہیں دھیریں رلائی ودی ہئی۔ تے اماں جان فرمیندی ہے، بی بی کیا آہدی ہیں؟ آکھݨ لڳی ہے، اوئے نبی دی گھر والی، اساں کئی ݙینہہ تھی ڳئن بکھے ہیں، ساݙے کولوں کھاوݨ دی کوئی شے کائنی، اگر شفقت تھی سڳے کجھ کھاوݨ دی ݙیو۔ حضرت اماں عائشہ فرمیندن، میݙے دل اچ خیال ہے، ایکوں کیویں ݙساں جو ساݙے اپݨے گھر وی کجھ کائنی۔ اڄ وی تھوڑا سڄے کھٻے ݙکھائے، حالات کیویں؟ ایکوں کیویں سمجھاواں؟ آس کر کے آئی ہے، جواب ݙیندیاں تے پتہ نہیں دے دل تے کیا گزرسی۔ آکھݨ لڳی، بی بی رک، میں ہݨے آئی۔ اماں جان آہدی ہے، میں آئی ہاں۔ سڄے پاسے کے شروع کیتے میں سارے اپݨے کمرے دی تلاشی کریندی رہ ڳئی ہاں۔ اتھاں فریج وی کائنا، بیڈ وی کائنا، قالین وی کائنا۔ استعمال دا ہک ادھا برتن پیا ہوندا یا ہک ادھی چادر کھڑی ہوندی ہئی، ول وی تلاش ودی کریندی ہے۔ اماں جان آہدی ہے، میں چھت ساݙی کٻالیں دی ہئی، میں کٻال ٹٹول ٹٹول کے ݙیہدی رہ ڳئی ہاں۔ اللہ دا کرم اینجھا تھئے، ݙو داݨے کھجور دے میکوں لبھ پئن، میں دوڑدی ہوئی ڳئی ہاں۔ ونڄ کے آکھیم، بی بی اے گھن۔ میں کھڑ ڳئی ہاں دروازے تے۔ بی بی دے ہتھ اچ جیڑھے ویلے کھجور دے داݨے آئے، ہک داݨا اپݨی ایں دھی کوں سڄے پاسے آلی کوں چا ݙتے سی، ٻیا داݨا اپݨی کھٻے پاسے آلی دھی کوں چا ݙتے سی۔ ایکوں ماں آہدن، ایکوں ماں آہدن، جیندی حویلی اچ ماں والا عظیم رشتہ نہ ہووے، اللہ دی قسم ہے، او حویلیاں جہنم بݨیاں ودیاں ہوندین۔ اے ماں ہے، جینکوں احساس دا رشتہ آہدن، تے جیندے کنڈ پچھوں ماں دی تھپکی ہووے، دنیا دی کوئی طاقت ایکوں مروڑ نہیں سڳدی۔ جیندے سر تے ماں دی شفقت دا ہتھ ہووے، ایکوں دنیا ہرا نہیں سڳدی۔ ترقی دا راز ماں دی تھپکی ہے، عزت دا راز ماں دی تھپکی ہے، کاروبار دے چمکݨ دا راز ماں دی تھپکی ہے، اللہ دے ولی بݨݨ دا راز ماں دی تھپکی ہے۔ اگر شان و شوکت دے تاج پاوݨن تے ماں دی تھپکی۔ ٹپکی ہے، ماں دے پیریں اچ ٻہہ ڳیا کر۔ اللہ آہدے جیڑھا ماں دے پیریں اچ جھک ونڄے، اساں اینجھی اولاد دے سامݨے دنیا جھکا ݙیندے رہندے ہیں۔ جیڑھا ماں دے پیریں اچ جھک ڳئے، اولاد ساری دے سامݨے اساں دنیا جھکا ݙیندے ہیں۔ ہک داݨا اوں ٻال کوں چا ݙتس، ٻیا داݨا اوں ٻال کوں چا ݙتس، آپ بکھی رہ ڳئی ہے۔ ونڄݨ لڳی ہے تے اماں جان کوں ترس آیا۔ آپ نے فرمایا، بی بی کھڑ، میں ولا تلاشی کریندی۔ احساس سکھݨا ہی نبی دے گھروں سکھ۔ کھڑ بی بی، میں ولا تلاشی کریندی ہاں۔ ساݙے گھر تے ہر شے درے ہے، احساس کائنی، مر چکے ہیں، مر۔ ݙو داݨے قسمت نال لبھن، اے وی تاں سوچ کے رکھ سڳدی ہے بھئی اساں ہی تاں کھاوݨی ہے، انہیں کوں کیوں ݙیوں؟ مشکل نال تاں داݨے لبھن۔ بی بی رک، میں ولا ٹرائی کریندی ہاں۔ اماں جان اندر ڳئن، ولا تلاشی شروع کیتی نے۔ قسمت دی ہک داݨا ٻیا وی لبھ پئے۔ چا آئی اے، اماں جی تساں گزارا کرو۔ ایویں پنڈ دا داݨا تروڑ کے، حصے کر کے کھاوݨ دا ارادہ پئی کریندی ہئی۔ ماں کیکوں آہدن؟ ہتھ ایویں اپݨے منہ دے قریب کیتے سی۔ سڄے پاسے آلی دھی وی آکھݨ لڳی ہے اماں، کھٻے پاسے آلی دھی وی آکھݨ لڳی ہے اماں۔ جیڑھے ویلے لفظ زبان تے اماں آوے، ماواں تڑپ ویندیاں ہن۔ کݙہیں اماں سݙ کے تاں ݙیکھ، جے اماں نہ تڑپے تے میں مجرم ہاں۔ جیڑھے ویلے بندے دی زبان تے اماں دا لفظ آوے، ماواں اپݨی جان وی قربان کر ݙیندیاں ہن۔ کھجور دے داݨے دے ݙو حصے تھئے کھڑے ہن، آپ نسی کھادا، ہک حصہ اوں دھی کوں چا ݙتے سی، ہک حصہ اوں دھی کوں چا ݙتے سی۔ حضرت اماں عائشہ دے اکھاں وچوں ایویں نیر چل پئے، روندی کھڑی ہئی تے رونجیں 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 سر اچ درد پئے ڳئے۔ اللہ دے نبی عشاء دے بعد گھر آئے، ݙٹھے نے حضرت عائشہ سر تے کپڑا ٻدھا ہویا ہے۔ آپ نے فرمایا، عائشہ کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، اڄ نویں ڳالھ ݙٹھی ہے میں، اڄ عجیب معاملہ ݙٹھے میں۔ آپ نے فرمایا، کیڑھا معاملہ؟ اللہ دے نبی، اڄ ایویں ایویں حال آ، اڄ میکوں پتہ لڳے جو ماں اپݨے ٻچے دے نال کتنا پیار کریندی ہے۔ اللہ دے نبی فرمایا، عائشہ تیرا قصور نہیں، توں بے اولاد ہیں، تیری اولاد ہووے ہا، تیکوں اندازہ ہووے ہا جو ماواں اولاد نال کتنا پیار کریندن۔ اللہ دے نبی فرمایا، عائشہ تیکوں ٻی ڳالھ ݙساں؟ جی اللہ دے نبی ݙسو۔ فرمایا، جیڑھے پیار نے تیݙے سر اچ درد پا ݙتے، جیڑھے پیار نے تیکوں رووݨ تے مجبور کر ݙتے، اے ہک حصہ ہی پیار دا، 99 حصے زیادہ رب اپݨے بندے نال پیار کریندے۔ ایکوں آہدن اللہ دی رحمت، ایکوں آہدن اللہ دی رحمت۔ مرکز توحید آلیو، اگر اماں نہیں چاہندی میݙا پتر رسوا ہووے، اللہ کیویں چاہندے میݙا بندہ رسوا ہووے؟ اگر اماں نہیں چاہندی میݙا پتر بکھا ہووے، اللہ کیویں چاہندے میݙا بندہ بکھا ہووے؟ جے اماں نہیں چاہندی میݙے ٻال کوں تکلیف ہووے، اللہ کیویں چاہندے؟ اللہ کیویں چاہندے؟ آ تیکوں اللہ دی رحمت ݙساں۔ بڑی عظیم بات ہے، میݙا کلیجہ پھٹ ڳئے۔ بندے بات بڑی سوہݨی لکھی ہے۔ موسیٰ علیہ السلام پئے ویندے ہن فرعون دو اللہ دی توحید سݨاوݨ۔ اللہ سئیں فرمایا، موسیٰ، ہک ڳالھ میݙی وی سݨ چا۔ رحمت ݙیکھ، رحمت، رحمت ݙیکھ اللہ دی۔ جی اللہ۔ فرمایا، موسیٰ، ہارون بھرا کوں رلائی ویندیں، ویندے تاں پئے ہو، میݙی ہک ڳالھ سݨی ونڄو۔ وقولا لہ قولا لینا۔ یار میݙے نبی وے، میں اللہ دی نصیحت وے، فرعون نال ونڄ کے نرمی اچ ڳالھ کرائے۔ ہائے۔ اتھائیں وی میں اگر جمعہ ختم کر ݙیواں نا، اللہ دی قسم ہے، ایندا مل تہاݙے کے کائنی۔ پتہ ہے تہاکوں موسیٰ علیہ السلام کیندے نال نرمی نال ڳالھ کرݨ دی تعلیم ݙتی ہے؟ جیڑھا آہدا کیا ہا، انا ربکم الاعلیٰ۔ جیڑھے دا دعویٰ اے آ کہ میں وݙا رب ہاں، جیڑھا اللہ دی توحید نال ٹکر ݙتی ودا، اوندے نال وی اللہ دے نرمی نال ڳالھ کرائے۔ اڄاں وی تیکوں اللہ دی رحمت سمجھ نہیں آئی تے کݙاں آسی؟ لیکن اتھوں ہک ڳالھ میکوں سمجھ آئی ہے، جیڑھا آہدا ہا ربکم الاعلیٰ، اوندے نال نرمی دا حکم ہے، تے جیڑھا روز سجدے چ پئے کے آکھے سبحان ربی الاعلیٰ، ایندے نال اللہ کتنا نرمی کریندا ہوسی، ایندے نال اللہ کتنا پیار کریندا ہوسی۔ جئیں آکھے میں وݙا رب ہاں، اوندے نال وی اچا نہیں الاوݨا، اوندے نال وی سختی نہیں کرنی۔ تے جیڑھا روز ݙینہہ اچ پنج واری سجدے اچ پئے کے آکھے سبحان ربی الاعلیٰ، اللہ ایں بندے دے نال کتنا نرمی کریندا ہوسی۔ اللہ نہیں چاہندا رسوا تھیوں، اللہ نہیں چاہندا ذلیل تھیوں، اللہ نہیں چاہندا عذاب آوے۔ اللہ فرمیندے، اے میرا پیغمبر، انہیں کوں میݙی رحمت دا پتہ کائنی، تہوں میݙے کے دور دور ودے بھڄدن، تہوں میݙی مسیت دے نیڑے نہیں آندے، تہوں میکوں کݙہیں سجدہ نہیں نے کر ݙٹھا، کݙہیں میݙے قرآن دی تلاوت نہیں نے کر ݙٹھی، کݙہیں میں اللہ پاک دا ناں ہی نہیں نے گھن ݙٹھا۔ انہیں کوں میݙی رحمت دا پتہ ہی کائنی۔ اے میرا پیغمبر، انہیں کوں ݙس ݙے، نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ انہیں کوں ݙس ݙے کہ میں وݙا مہربان ہاں، نیڑے تے آؤ۔ آوݨ تہاݙا کم ہے، تہاݙے گناہاں تے رحمت دی قلم پھیر ݙیوݨ میݙا کم ہے۔ انہیں کوں ݙس ݙے، قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمۃ اللہ۔ اللہ پاک نے اتھاں جیڑھی ڳالھ سمجھائی ہے، اوندے اتے غور کر۔ اللہ دے او میݙے بندے جیڑھے گناہگار ہو، میݙے بندے تے وت گناہگار۔ عجیب فلسفہ ہے۔ اوݙوں اللہ دے میݙے بندے، اوݙوں اللہ دے گناہگار۔ ایندا مطلب ہے اللہ دی رحمت ہے۔ اے میݙے گناہگار بندے، اے میݙے خطاکار بندے، جیڑھے اپݨے آپ تے ظلم کیتی ودے ہو، جیڑھے اپݨے آپ نال زیادتیاں کیتی ودے ہو، سارے 11 مہینے اپݨی مرضی کریندے رہ ڳئے ہو، اڄ میݙی رحمت دے بوہے کھلے پئن۔ اے میرے بندو، لا تقنطوا من رحمۃ اللہ، میݙی رحمت کے مایوس نہ ہووو۔ تہاݙے گناہ آسمان دے کنارے تک ہوون، میݙی رحمت کے نا امید نہ تھیوو۔ تہاݙے گناہ سمندر دی جھڳ دے برابر ہوون، میݙی رحمت کے نا امید نہ تھیوو۔ تساں قاتل ہو، وت وی میݙی رحمت کے نا امید نہ ہووو۔ تساں شرابی ہو، ول وی میݙی رحمت کے نا امید نہ ہووو۔ اگر تہاݙا ارادہ ہے میرے نیڑے آوݨ دا، اگر تہاݙا ارادہ ہے میرے نال صلح کرݨ دا، آؤ میرے در تے۔ اے روزہ تہاݙے واسطے رحمت بݨ کے آئے، اے قیام اللیل تہاݙے واسطے رحمت بݨ کے آئے، اے قرآن تہاݙے واسطے رحمت بݨ کے آئے، اے محمد جوان تہاݙے واسطے رحمت بݨ کے آئے۔ لا، لا، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اللہ فرمیندے، ہک واری میݙی رحمت دی امید رکھو چا، میݙی رحمت منو چا، تے میݙی رحمت پنو چا۔ میݙا وعدہ ہے، میں اللہ تہاݙے گناہ معاف کر ݙیساں۔ اتنی رحمت سݨݨ دے بعد وی جناب دی نندر نہ اکھڑے۔ اتنی رحمت سݨݨ دے بعد وی جناب مسیت اچ نہ نظرن۔ اتنی رحمت، اللہ ایویں ٻیٹھیں ٻیٹھیں ساہ گھٹݨ ڄاݨدا ہے۔ اللہ ٻیٹھیں ٻیٹھیں فالج کرݨ وی ڄاݨدا ہے۔ اللہ ٻیٹھیں ٻیٹھیں دل دا اٹیک ݙیوݨ وی ڄاݨدا ہے۔ اللہ ایویں تیکوں ٻیٹھیں ٻیٹھیں تیݙے ٻچے کوں یتیم کرݨ ڄاݨدا ہے۔ اتنی وݙی رحمت سݨی ہئی۔ اللہ دے مکا مکدی کوں میرا نبی، انہیں کوں میری رحمت ݙسا، ساݙی رحمت ݙسا۔ بندہ اپݨی سواری تے چڑھیا ودا، اٹھ تے چڑھیا ودا، روٹی نال ہئی، پاݨی نال ہا، جنگل اچوں گزردا پیا، تھکا ودا، ایویں ٹیک لڳے بھئی نندر کراں، لحظہ بعد اچ ویساں۔ اکھ کھلی اس تے اٹھ کائنا ہا، روٹی وی کائنا ہئی، پاݨی وی کائنا ہئی۔ صحیح بخاری دی حدیث ہے، میرے نبی اللہ دی رحمت پئے ݙسیندن۔ ایݙے دھرکے، ایݙے دھرکے، سڄے دھرکے، کھٻے دھرکے، اٹھ نہیں لدھا۔ سفر لمبا ہا، نہ پچھتیں جوڳا ہا، نہ اڳتیں جوڳا ہا، مرݨ دے قریب ہا، نہ پاݨی ہے، نہ روٹی ہے۔ درخت دی ٹیک لڳے، ایں انتظار اچ بھئی ہݨے موت آندی ہے، بس مرݨا ہی ہے، نہ میں سڄے ونڄ سڳداں، نہ کھٻے، نہ اڳوں، نہ پچھوں۔ میرے نبی پاک نے فرمائے، ݙوجھی واری جیڑھے ویلے درخت دی ٹیک لڳے تاں آئیس نندر، تے جیلے اگھلا پورا تھئے، کھلیس اکھ، سامݨے اٹھ وی آیا کھڑا ہا، سامݨے روٹی پاݨی وی موجود ہا۔ میرے نبی اے ڳالھ سݨا کے اللہ دی رحمت ݙسائی ہے، اللہ دی رحمت ݙسائی ہے۔ فرمایا، میرے صحابہ، تہاکوں اللہ دی رحمت دا پتہ کائنی۔ اے جیڑھا خوش تھئے، اے جیڑھا خوش تھئے، ایویں آسمان دو ݙیکھ کے آکھیسی، اللہ، توں میݙا بندہ ہیں، میں تیݙا رب ہاں۔ آکھیسی، اللہ، انت عبدی وانا ربک، توں میݙا بندہ تے میں تیݙا رب۔ اللہ دے رسول کوں صحابہ آہدن، ول اللہ تاں غصہ کر ڳیا ہوسی، اللہ کوں بندہ بݨا ݙتس تے آپ کوں رب۔ میرے نبی سئیں مسکرا پئے، فرمایا، کملیو، ایہا ڳالھ تاں میں سمجھیندا پیاں تہاکوں۔ اوئے میرے صحابہ، ایہا ڳالھ، اللہ اے جیڑھا خوش تھئے، اللہ اے جیڑھا خوش تھئے، اوں بندے دی گم تھئی ہوئی سواری دے آوݨ تے۔ صحابہ آہدن، اچھا، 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 ہݨ سمجھ آ ڳئی ہے۔ آپ نے فرمایا، نہیں سمجھ آئی، ہݨ سمجھیناں تہاکوں۔ اے بندہ ݙٹھے وے، اے بندہ ݙٹھے وے، کتنا خوش تھیا کھڑا ہا، اپݨا گم تھیا ہویا اٹھ ݙیکھ کے کتنا خوش تھیا کھڑا۔ جی اللہ دے نبی، وݙا خوش تھیا کھڑا۔ فرمایا، جیڑھے ویلے کوئی رلیا ہویا، کوئی گم تھیا ہویا اللہ دا بندہ اللہ دے در تے آ کے ایویں سامݨے ٻہے، جیویں اٹھ آیا کھڑا ہا، اے بندہ ݙیکھ کے خوش تھئے، اللہ بندے کوں مسیت اچ ݙیکھ کے 92 حصے زیادہ خوش تھیندے۔ اے ہے اللہ دی رحمت، اے اللہ دی رحمت ہے۔ اوئے 11 مہینے مسیت دی واٹ نیوے پھریے، میں ترلا کرینداں، میں تہاݙے پیریں ہتھ رکھداں، میں تہاݙی ݙاڑھی ہتھ رکھداں، میں تہاݙے پیریں اچ اپݨی ٹوپی تے پڳ لہینداں۔ اوئے واسطہ خدا دی ذات دا ہی وے، 11 مہینے نیوے آئے تے نیوے آئے۔ اڄ اللہ دی رحمت بے بہا ہے، اڄ اللہ دی رحمت بے بہا ہے۔ آؤ اے چودھریو، نوابو، سردارو، امیرو، غریبو، اللہ دی رحمت لٹ ونڄو۔ اللہ نے اپݨی رحمت دے 100 دے 100 دروازے کھولے ہوئے ہن۔ آؤ اپݨے گناہ بخشواؤ۔ جیڑھا اڄ ہی گناہ نہیں بخشویندا، جیڑھا اڄ ہی اللہ کے رحمت نہیں منگدا، جیڑھا اڄ ہی اپݨے گناہیں تے قلم نہیں پھرویندا، یاد رکھائے، اوندا ارادہ ہی کائنی امن دا، اوندا ارادہ ہی کائنی ٹکر تے چنڳے کھاوݨ پیوݨ دا۔ بھائیو دوستو، اے اڄ دے کجھ دلائل ہن جیڑھے میں عرض کیتے میں۔ کیڑھی بنیاد تے؟ بھئی اللہ دی رحمت وسیع ہے۔ سارے آکھو، اللہ دی رحمت، اللہ دی رحمت، ٻولو، اللہ دی رحمت۔ بس اوندے کنے رحمت منگدے رہو، جیڑھا اوندے کنے رحمت منگدا رہوے، اللہ اوکوں مونجھا نہیں تھیوݨ ݙیندا۔ وما علینا الا البلاغ۔